۾ عرض اهو ڪيو ته مون کي حضور عليه الصلوة والسلام جي اختيارات جي حوالي سان عرض ڪرڻو آ. آئون ٿورڙو ان ڳالهه کي واضح ڪيان ته اختيارات مصطفيٰ يا حضور جي متعلق اسان مختار ڪل جو عقيدو رکندا آهيون، ان جو مطلب ڇا آهي؟ سبحان الله. الله تعالي توهان اسان جي نبي صلي الله عليه وسلم کي دنيا جي تختي تي خاتم النبين بڻائي موڪليو. بيشڪ صلي الله عليه وسلم. جنهن جو عقيدو اهو اهو بلند آواز سان سبحان الله جو اسان جي نبي کان بعد ۾ ڪو به دنيا تي نبي اچڻ وارو ناهي. بيشڪ. انهي عقيدي جي توضيح وضاحت هي آ. ته الله تعالي حضور کي موڪليو ته با اختيار بڻائي موڪليو يا حضور کي بي اختيار بڻائي موڪليو؟ حضور کي اختيار ڏئي الله موڪليو آ يا ڪو به حضور کي الله اختيار ڪونه ڏنو آ؟ ان شيء کي ذهن ۾ ويهاريو مان ان تي عرض ڪيان ٿو. ڪجهه ماڻهو اهڙا آهن جن پنهنجن ڪتابن ۾ لکيو، جس ڪا نام محمد اور علي هي اس ڪو ڪسي چيز ڪا اختيار نهين. دهلوي تقويت الايمان ۾ لکي ويو آ ته جنهن جو نالو محمد ۽ علي آ، چئي ٿو معاذ الله ان کي ڪنهن به شيء جو اختيار ناهي. اهو هنن جو عقيدو آ. اسان جو عقيدو آ الله پنهنجي مديني واري کي، پنهنجي حبيب کي، پنهنجي محبوب کي اختيار ڏئي دنيا تي مبعوث آ. دين الله جو آ، شريعت الله جي آ، دستور خدا جو آ، آئين خدا جو آ، قانون الله جو آ. پر ڪنهن جي به حق ۾ ڪنهن جي به واسطي ان ۾ تبديلي جو، ترميم جو، نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات کي الله اختيار ڏنو يا نه ڏنو، ٻيا ٿا چون ڪو نه ڏنو آ، اسان ٿا چئون الله پنهنجي حبيب کي اختيار ڏئي ڪري دنيا تي موڪليو. جيسيتائين حضور جي ذات کي ڪير بااختيار نه مڃيندو، هي الله جي قرآن جو فيصلو آ، اهو مؤمن ئي ناهي جيڪو حضور کي بااختيار نه مڃي، مؤمن ٿيندو ئي اهو آ جيڪو مديني واري کي اختيار وارو نبي مڃيندو. الله تعالي فرمايو، فلا وربک لا يؤمنون حتي يحڪموک فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. محبوب تنهنجي رب جو قسم آ، اهي ايسيتائين مؤمن ڪونه ٿيندا، جيسيتائين پنهنجي اختلافي ڳالهين ۾ تو حبيب کي بااختيار حاڪم نه مڃ ۽ ان کان بعد ۾ پنهنجي اندر ۾ تنهنجي فيصلي جي ۾ تنهنجي فيصلي ۾ ڪا به تنگي محسوس نه ڪن، ويسلموا تسليما. ۽ مڪمل طرح توهان جي ڪيل فيصلي کي تسليم ڪرڻ، پهرين نمبر تي بااختيار حاڪم مڃڻ، ٻئي نمبر تي اوهان جي ڪيل فيصلي جي ڪري اندر ۾ تنگي محسوس نه ڪرڻ، ٽئين نمبر تي مڪمل طريقي سان توهان جي فيصلي کي تسليم ڪن، ان کان بعد ۾ ئي اهي مؤمن ٿيندا. جيڪو حضور جي ذات کي بااختيار نبي ڪري مڃيندو ڪونه، اهو ماڻهو مؤمن ئي ڪونه ٿيندو. مؤمن اهو هوندو آهي جيڪو مديني واري کي مختار ڪري مڃيندو آهي. مان چند مثال ٿو ڏيان. قرآن ڪريم جي بلا ٻي آيت ۾ الله تعالي فرمايو آ، ما ڪان لمؤمن ولا مؤمنة اذا قضي الله ورسوله امرا ان يڪون لهم الخيرة. الله تعالي فرمايو ڪنهن به مؤمن کي، ڪنهن به مؤمن مرد يا عورت کي. اهو ڪو به حق ناهي. جڏهن الله ۽ ان جي ان جو رسول ڪنهن به ڳالهه جو معاملي جو فيصلو ڪري ته الله تعالي فرمائي ٿو انهن کي نه مڃڻ جو ڪو به اختيار ناهي، ان يڪون لهم الخيره انهن جي لاء وري پنهنجي اختيار پنهنجي اختيار کي هلائڻ جو ڪو به حق ڪونهي ڪو. معنيٰ جڏهن مديني واري جو فيصلو اچي وڃي ته مؤمن مرد ۽ عورت کي نه مڃڻ جو ۽ پنهنجي اختيار هلائڻ جو ڪو به حق ڪونهي ڪو. مؤمن اهو هوندو آ جيڪو مديني واري جي فيصلي جي اڳيان پنهنجا سڀ اختيار ختم ڪري ڇڏيندو آ. حضور جو آزاد ڪيل غلام حضرت زيد بن حارثه. سبحان الله. ان جي شادي حضور ڪرائي پنهنجي پڦيء جي ڌيء سان نڪاح پئي ڪرايو. زينب بنت جحش حضور جي پڦيء جي ڌيء آ. حضور عليه الصلوة والسلام فرمايو، مان هي نڪاح ڪرايان ٿو زيد بن حارثه سان. زينب بنت جحش کي اها ڳالهه پسند ڪانه آئي جي مان اهو نه ڪيان. ان جو ڀاء عبدالله بن جحش ان کي به اهو رشتو پسند ڪونه هو. حضرت زيد بن حارثه حضور جو آزاد ڪيل غلام هو. انهن کي پنهنجي نسب جي ڳالهه هئي، اسان قريش، اهو آزاد ڪيل غلام ان سان نڪاح ڪيئن اسان جو ٿئي؟ پر چونڪه حضور فيصلو ڪري چڪا ها، الله قرآن جي اها آيت نازل فرمائي ته جڏهن منهنجي حبيب فيصلو ڪيو آ ته توهان کي هاڻي ان جي نه ڪرڻ جو ڪو به اختيار ڪونهي، ڇو ته مديني وارو اهو مختار نبي آ جو اسان کي پنهنجي جانين جي مٿان جيڪو اختيار آ ان اختيار کان وڌيڪ رسول الله جو اسان جي جانين جي مٿان حق ۽ اختيار آ. نمازون گهڻيون فرض آهن؟ پنج. ڳالهايو ڀاء گهڻيون؟ پنج نمازون فرض آهن ڏينهن رات ۾. مسند امام احمد بن حنبل جي حديث آ. اهڙي روايت سنن ابي داؤد ۾ به موجود آ. حضور جي دربار ۾ هڪڙو ماڻهو هلي آيو. الله جي حبيب صلي الله عليه وسلم کي عرض ڪيائين، قبلا مان مسلمان ٿيان ٿو. پاڻ فرمايوس، ڪلمو ڀر. عرض ڪيائين، منهنجو هڪڙو شرط آ. امام احمد بن حنبل پنهنجي مسند ۾ ان روايت کي آندو آ. اهڙي قسم جي روايت امام ابو داؤد سنن ابي داؤد ۾ به آندي آ. حضور فرمايوس، مسلمان ٿي عرض ڪري ٿو منهنجو شرط آ. سائين فرمايو، ڪهڙو تنهنجو شرط آ؟ چي سائين شرط هي آ، مسلمان ٿيڻ کان بعد ۾ پنج مون کي نمازون پڙهڻيون پونديون. حضور فرمايو، الله جو فرض آ توکي پڙهڻيون آهن. عرض ڪري ٿو، مان نماز ضرور پڙهندس پر پنج ڪونه پڙهندس. سائين فرمايو، گهڻيون پڙهندين؟ چيسين، مان ٻه نمازون پڙهندس. منهنجو شرط قبول آ ته مان هاڻي ئي ڪلمو ٿو پڙهان. مولوي صاحب پٽڪا به ٻڌو ٿا، مسجدون به ٺهرايو ٿا، مدرسا به ٺهرايو ٿا، قرآن پڙهڻ جي دعويٰ آهي، حديث پڙهڻ جي به دعويٰ آهي، ته پوء ذرا ان حديث کي به ڏس ۽ مديني واري جو مختار هجڻ به ڏس. ڪهڙي منهن سان ٿو چوين ته نبي سائين کي اختيار ڪونهي ڪو معاذ الله نبي سائين کي بي اختيار ثابت ڪرڻ جي لاء الائي ڪٿان کان هلين ٿو ڪٿي ٿو وڃي پهچين نه قرآن جي خبر نه حديث جي به خبر ٻڌ اهل سنت کان ته مديني واري کي ڪيئن مختار هجڻ ثابت ڪندا. اگر حضور کي اختيار نه هجي ها. يهود چون اختيار ڪونهي، جس ڪا نام محمد اور علي اس ڪو ڪسي چيز ڪا اختيار نهين، جي حضور کي ڪو به اختيار نه هجي ها. پاڻ فرمائنس ها، بابا پنج نمازون فرض ٿئي، نه منهنجو وقت ضايع ڪر نه پنهنجو وقت ضايع ڪر، ٿيڻو ٿئي مسلمان ته ٿي، نه ٿئي ٿيڻو ته مال سان ٽپڙ گول ڪر هلي وڃ هتان. فجل ماله فرض آ ته پاڻ اهو ئي پڙهڻو پوندئي، جي اختيار نه هجي ها ته حضور عليه السلام ان کي ائين فرمائن ها ته مون کي ڪو به اختيار ڪونهي، پنج نمازون الله فرض ڪيون آهن، هاڻي تون ٻن جي ڳالهه ڪرين ٿو، مان ڪيئن تنهنجو شرط قبول ڪيان؟ سائين هجي ها بي اختيار ته ان کي انڪار ڪري موٽائين ها، پر منهنجي تنهنجي نبي ان کي موٽايو نه. الله جي حبيب صلي الله عليه وسلم فرمايو، تنهنجو شرط مان محمد کي قبول آ، ڪلمو ڀر مسلمان ٿي. چئو سبحان الله. نمازون پنج ٽيم فرض آهن، هڪ جو به ڪنهن کي ترميم جو اختيار ڪونهي. نماز ته نماز آ، پر منهنجا ادا وضو به چار فرض آهن، ان جي هڪ فرض کي ڪير تبديل نٿو ڪري سگهي. عزيزو دوستو مسلمان ڀائرو، نماز ته وڏي ڳالهه آ، پر هي پاور آ ته رسول الله جو. زور سان سبحان الله. اها قدرت آ ته رسول الله جي، اها طاقت آ ته مصطفيٰ جي، هي اختيار آ ته الله جو ڏنل پنهنجي محبوب کي اختيار. ڪلمو ٿو ڀري لا اله الا الله، لا اله الا الله، لا اله، لا اله الا الله محمد رسول الله صلي الله تعالى عليه وسلم. سڀني مسلمانن تي پنج نمازون فرض هن، اڪيلي تي ٻه نمازون فرض. 14 صديء کان پوء ملن کي ٿيو اعتراض اختيار حضور جي تي. اما اختيار حضور جي اختيار تي اعتراض ڪري ها، حضرت ابوبڪر صديق اٿي بيهي ها، سائين نمازون پنج، اسان جي لاء به پنج، هن کي توهان ٻه نمازون فرض ڪيون ڇو؟ امير عمر اٿي اعتراض ڪري ها، عثمان ذوالنورين ڪري ها، مولا علي ڪري ها، حضور جو ڪو صحابي اعتراض ڪري ها، پر ڪنهن به اعتراض نه ڪيو، ڇو ته صحابن کي خبر هئي ته مديني وارو اختيار وارو هو. سبحان الله چئو. بلند آواز سان چئو سبحان.